جاڏي به ويندو هو، سائين اٿندو هو ته هي به اٿندو هو، سائين ويهندو هو ته هي به ويهندو هو. ڪاڏي به پيشاب لڳندو هو ته به چوندو سائين هڪ ڪري اچان. سڄي عمر هن ائين ڊيوٽي گذاري. الاهي سائين معنيٰ جائي جمال سائين جو طالب پنهنجو ٻچڙو آهي ۽ جائي جمال سائين سؤ ويهن سالن جي ڀائٽيو. ها 120 سال نه، جيڪا مون هن سان ڪچهري ڪئي ته مون هن جو اندازو لڳايو 140 سال. پوء اخبار ۾ توهان شايد غلط لکيو هو. جائي جمال سائين معنيٰ جڏهن وصال ڪرڻ کان پهرين هڪڙو وري ٻيو به هن پنهنجو ڪلامڙو ٺاهيو هو. ڪهڙو سائين؟ تياري آهي هن سال، خيال ۾ آهيون، خيال ۾ آهيون ۽ ڦاٿل نه مايا مال ۾ آهيون، خيال ۾ آهيون، خيال ۾ آهيون. اسين پکي پرديسي پکيئڙا اڏڻ وارا هن سال ۾ آهيون. مان چيو باجائي جمال سائين اهو وري ڪيئن؟ هي ستيون ڦڪيون هي هو اسان به حڪيم مستري ڊاڪٽر هي هو آهيون ڪاڏي ويندين ائين ڦوڪٽ جو مال آ ڇا مفت ۾ آهين چي سائين 140 سال عمر ٿي آ اڃا مان هتي ڇا ڪندس سائين الاهي سائين اتي ڊيوٽي ڏني هڪڙي ڄاڙي ڇا ٿيو ته هي غائب ٿي ويو ميخاني تان سائين الاهي سائين جي ڳالهه آ ته هڪڙو ڄاڙو الاهي سائين سائين گم ٿي ويو ته اتي پڇا پيا ڪيو ڀاء الاهي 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 ڪاڏي ويو الاهي سائين خير محمد سائين آيو ڀاء الاهي حمد علي فقير ڀاء فلاڻا فقير ڳوليو الاهي سائين ڪاڏي ويو جيڪو ويندو هو ته ڀئي چوندو هڪ ڪري چان سائين تان جو خبر پئي ڏاڍو ڳوليوسين خبر نه پئي پوء هڪڙو نه فقرا آيو پوء چيو سائين الاهي سائين ته پنهنجي ڳوٺ ويٺو هو سائين حيران ٿي ويو ته هي ويندو آهي جاڏي به ويندو آهي هڪ لڳندو ته به چوندو سائين هڪ ڪري چان هي ايڏي هينئر ڪاڏي ويو پوء وري سائين ان کي چيو ته هاڻي اهو ٿيو ڪنهن کي هيرائڻ؟ ائين ٿيو نه سائين جيئن اسان کي ماڻهو هيرائي آسمان تي کڻي هيڏانهن هوڏانهن کڻي پودا هڻي هٿ ڪڍندي با ڦٽا ڦٽا پيا اٿو. ٻي ڳالهه ته پوء سائين وري چٺي لکي موڪليس ته عجب الاهي رنگ تيڏي هن من ميڏي وچ ماندي نهين. ڪڏهن ته ماڻهو ملڻ جي ڪاڻ مردي ڪڏهن ڀاندي نهين. دل چاڳيون ڪم ڪار ڪڻون يا سرڪار جن واندي نهين. آکي هيس باڻي اسان ڪو تساڏي بغير اي باغ باغيچي ڀاندي نهين. هاڻي ڪيڏيون به ڳالهيون ڪجن ڪيڏيون به ڇا ڇا ڪجي وڏا وڏا تاج پائجن وڏيون گادي نشينيون وٺي ۽ ويهي رهجن پڳون ٻڌجن پٽڪا ٻڌجن اهي ڳالهيون سڀ پنهنجي جاء تي آهن پر هڪڙي فقير چيو آهي ته خاصو رکينجي خيال اميري نه ته به فهم فقيري ائين به ناهي، ڀلي توڙي لک مريدي پيري، ته به فهم فقيري ائين به ناهي. ڏاڙهي مڇ مٿي جي صافي، در در ڳائڻ گيت ۽ ڪافي، عام چوي ٿو ڪهڙي دلگيري. فهم فقيري ائين به ناهي، ڄاڻڻ ڪافيو علم عروضي، منطق مسئلا ڪنز قدوري، ڀلي توڙي ڪشف ڪرامت هجيس کڻي روشن ضميري. فقيرن ائين ڪري ڏيکاريو آهي. سلطان باهو سائين ڇا ڪيو آهي؟ چئي ته نهين فقيري جليان مارڻ، ستيان لوڪ جڳاوڻ هو، نئين فقيري هوا تي سجاده ٺهراوڻ هو، هوا تي مصلو رکي ڪري ڏيکارڻ، نئين فقيري وهنديان نديان سڪيان پار لنگهاوڻ هو، فقير نام تنهن دا باهو، جهڙا گهر وچ دوست ٽڪاوڻ هو. هاڻي ان دوست جي ته جاچ لهو نه ته اهو دوست آهي ڪير؟ اهو گوست آهي ڪير؟ اهو هما اوست آهي ڪير؟ ائين نه سائين لالا سائين ته ان جي ته جاچ ڪجي. ته اهو آهي پرين، پرين آهي پاڻ، پاڻ آهي خدا، خدا آهي تون ئي تون. لوڻو هڻڻو آ پاڻ ۾، ٽٻي هڻي پاڻ ۾، پسان جو پيهي ته نه ملڪ نه خلق نه اسان ئي، اسين ڳولا جنهن جا اهي پڻ اسان ئي. ته هاڻي اصل ڳالهه اها آهي ته ڏسڻو آ. ته هن چيو ته جي رب ملدا ان کي ڳولڻو آ، جي رب ملدا نهاتيان ڌوتيان، تي رب ملدا ڊڊوان مڇيان هو وينجهڻ سينجهڻ ساڻ نهاڻ ساڻ وينجهڻ سينجهڻ ساڻ جيڪڏهن رب ملي ها ته تي رب ملدا ملدا ڊڊوان مڇيان هو جي رب ملدا جهنگل تي وچ فقير جهنگل ۾ به رهيا آهن نه ڳول ڳولڻ جي لاء جي رب ملدا جهنگل تي وچ تي رب ملدا گايان وڇيان هو جي رب ملدا راتين جاڳيا اوجاڳي ڪرڻ نال راتيان جاڳڻ نال ڪشالي ڪڍڻ نال چلي چاليهه ڪڍڻ نال جي رب ملدا راتي جاڳيا تي رب ملدا ڪالهه ڪڻڇيان هو جي رب ملدا لميان والا وڏي وال رکڻ نال تي رب ملدا ڀيڊان سسيان هو انا گلان رب حاصل نهين باهو اتي رب ملدا دليان سچيان اڇيان هو اصل ڳالهه آ جو هوندو آ. ته ته مان ٻه صرف معنيٰ هڪڙا آهن نظم اهو پڙهي وري پنهنجي جاء وٺندم ته اصل ڳالهه آهي ته خيال سان ئي ته خيال آهي. هي خيال، توهان جو خيال، هن جو خيال، هن جو خيال، سڀني جو خيال. جڏهن خيال خيال سان ملندو ته پوء مزو ٿيندو. هينئر سناٽو لڳو پيو آهي. هڪڙي خيال جي ڳالهه ٻڌڻ جي لاء توهان سڀ منتظر هو. سو ڳالهه اها آهي ته خيال سان ئي ته خيال آهي. رک خيال تي قابض خيال، خيال لاهي ۽ خيال لائي، پوء لهه خيال جو خاصو حوال ته خيال هن مئون خيال ڪيئي ۽ خيال به ٿي پيڙا خيال. هاڻي خيال سي خارج اٿئي ڪل، جيڪي به خيال اٿئي سڀ خارج خارج آهن، پر خيال هڪڙو ته آهي نه خوش خيال. خيال ڪر ڪو خيال ڀر، ٿي خيال تي خاطر جمع، پوء جيڪي خيال وارا هوندا، خيال ان مئون، پس خداوند ذوالجلال. خيال ڪندين خيال لاء، هن خيال ۾ گذري عمر، ۽ وري پيو پڇين خود خيال تي تون خيال جو سڀ کان سوال. ڳالهه سڻ مسرور منهنجي، هن خلاصي خيال جي، خيالن ريء تون خيال رکجان، ڇو ته وري خيال مون ته لهندي نه خيال، پر سمجهندو اهو جڏهن سمجهي سمجهي جڏهن سمجهي ٿڪجي پوندو آهي نه پوء ڳالهه سمجهندو آهي، سمجهي سمجهي جڏهن ٿڪجي پئبو آهي ۽ جنهن کي سمجهائبو آهي ان کي سمجهه ۾ ڳالهه ايندي ئي ڪانهي ڪا، پوء پٽ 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 رڳو جهيڙو جهنجهٽ فساد فتنو. ائين نه سائين، هي به منهنجو هي به منهنجو هي به منهنجو ابا ٺيڪ آهي سڀ ڪجهه تنهنجو. ٺيڪ آ هاڻي هن فقير چيو ته جڏهن سمجهه ٿڪي، هيء جڏهن سمجهه ٿڪي تڏهن سمجهه پئي ته هڪ هاڻ ٿيا الف ميم ٻئي. هاڻي سمجهه اها ئي سمجهه رکي جا جيڪا سمجهڻ ۾ نا سمجهه اچي سا پوء سمجهه انهيء جي سمجهي معنيٰ ٻي سمجهه سندي سڀ سمجهه وئي پر جڏهن سمجهه ٿڪي تڏهن سمجهه پئي ته هڪ هاڻ ٿيا الف ميم ٻئي. هاديء ته هڪ جي سمجهه ڏني نه. ٻي سمجهه ڇڏيم ٻن ٽن جي ڇني. هن سمجهه سندي هڪ سمجهه ڳني. بي سمجهه ٿيس ۽ ٻي سڀ سمجهه وئي. پر جڏهن سمجهه ٿڪي تڏهن سمجهه پئي ته هڪ هاڻ ٿيا الف ميم ٻئي. جڏهن سمجهه پنهنجي جي نه ڪا سمجهه هلي تڏهن سمجهڻ به کڻي پنهنجي سمجهه پلي. ته پوء کلي سمجهه سندي بازار ڳلي. ۽ سمجهي سمجهي اها سمجهه مون دلجاء ڪئي. پر جڏهن سمجهه ٿڪي لالا سائين تڏهن سمجهه پئي ته هڪ هاڻ ٿيا الف ميم ٻئي. سمجهه انهيء جي عجب عبارت، ۽ مون تو واري مسرور بشارت. حال انهيء جي ڳالهه ڳجهارت، سل نه ڪنهن کي تون صاف چئي، پر جڏهن سمجهه ٿڪي، تڏهن سمجهه پئي. هاڻي ڏسو ته نور، حسن، جلوو هر هنڌ ته موجود آ نه. حسن انهيء کي ڪونه چئجي ڪير سهڻو آ ته پوء معنيٰ اهو حسن آ. نه، حسن ڪارن ۾، ڪوجهن ۾، وڻن ۾، ٻوٽن ۾، ڀورن ۾، ڪارن ۾، ساون ۾، لارن ۾، بارن ۾، وارن ۾، آرن ۾، سمجهيو سائين ۽ نورالله سائين وارن ۾ سڀني ۾ آهي اهو حسن موجود آهي ته ان اڪر سائين چيو آهي ته هر جا جلوي گرا حسن و ڪمال تنهنجو، عبرت رڳو عالم ۾ آهي، ناهي مثال تنهنجو. هن جبلن ۽ ماٿرين ۾، صحرا ۽ برپٽن ۾، بحرن برن رڻن ۾، ريتيء سندي ذرن ۾، هن ميدان جهنگلن ۾، ويران وستين ۾، چشمن نئن ندين ۾، پاڻيء جي وهڪرن ۾، ساري زمين زمن ۾ جاه و جلال تنهنجو. هر جا جلوي گر آ، حسن و ڪمال تنهنجو، عبرت رڳو اسان عالم ۾ آهي، ناهي مثال تنهنجو. کيتن ۽ باغيچن ۾، سبزي ۽ ساوڪن ۾، گاهن، ڪکن، پنن ۾، ميون، وڻن ٽڻن ۾، پوشاڪ پوپٽن ۾، سورج مکي گلن ۾، رابيل ۽ رتن ۾، سوسن سرو سمن ۾، برگو گل چمن ۾، جانب جمال تنهنجو، هر جا جلوي گر آ حسن و ڪمال تنهنجو، عبرت رڳو عالم ۾ آهي، نه آهي مثال تنهنجو. مسجد ۽ مندرن ۾. مسجد ۽ مندرن ۾، تسلياس ۽ بتن ۾، هندو ۽ ٻڌ سکن ۾، پنڊت ۽ برهمڻن ۾، مشرڪ ۽ مؤمنن ۾، رندن ۽ زاهدن ۾، مستن ۽ عاقلن ۾، بس هر هڪ جي آ لبن ۾ قيل و قال تنهنجو، هر جا جلوي گر آ حسن و ڪمال تنهنجو، گنگا جي ويندڙن ۾، گورک ۽ بندرابن ۾، مٿرا ۽ اجودن ۾، زردشت ڪرسچن ۾، يثرب، مڪي، يمن ۾، بندر جدي، عدن ۾، بابل، بلخ، ختن ۾، نيپال، گورکن ۾، هن سيني اندر سڀن ۾ خالص خيال تنهنجو. هر جا جلوي گر آ حسن و ڪمال تنهنجو، عبرت رڳو عالم ۾ آهي ناهي مثال تنهنجو، دارا ۽ ذوالقرن ۾، پينو گداگرن ۾، ليليٰ جي معاملن ۾، مجنون جي برپٽن ۾، هن سسوي جي ڏونگرن ۾، ڏونگرين ڏاکڙن ۾، گهيڙن گهٽن لڪن ۾، سورن سکن ڏکن ۾، هر هڪ جي تن ۽ من ۾، گهربل وصال تنهنجو. هر جا جلوي گر آ حسن و ڪمال تنهنجو، عبرت رڳو عالم ۾ آهي ناهي مثال تنهنجو. چي ير هاڻي گهاريان ٿو گوندرن ۾، ٻيو سوز و الم سورن ۾، ٻيو ڀڙڪي باهه بدن ۾، چيرو جلي جوشن ۾، منڙو ماندو مشڪلن ۾، وهمن ۽ دليلن ۾، سختي ۽ ڏوجهرن ۾، ير هاڻي تون اکيون رک امن ۾، اکر کي هن ڪٽن ۾، درڪار ڀال تنهنجو، هر جا جلوي گر آ حسن و ڪمال تنهنجو.